ما انچو پیسرا گوشتگ، پدا ما ریپیٹ نہ کناں کہ کلچر، منا لگی کہ culture is a part of resistance، ما وتی کلچر ءَ برقرار بابت ءَ تیاری کنگ بیت، گڑا ہمے واسطہ منا گد دوچگ سرا بد اتکگ، منا کدی گد دوچگ دوست نہ بیتگ۔ بلے وہدے کہ من ڈنا اتکگاں، ڈنا گڑا من گد دوچگ دگہ حسابے ءَ زرتگ، دگہ حسابے ءَ چارتگ۔ آ دگہ گپے کہ من آ چیز ءِ حق ءَ نیاں کہ آ وڑا بلوچستان ءِ توکا جنک، ما کسانیں جنکاناں گد دوچگ دربرائینگ۔ دورتگاں آہاناں ڈیجیٹل ٹولز آنی گوما ریکنسٹرکٹ بکنیں و دنیا ءَ پیش بداریں کہ مئے کوہنیں زندگی چون بوتا اور کہ ہستیں ما مہر گڑھ ءِ یا کہ میری کلات ءِ یا ہرچ کہ آرکیالوجیکل سائٹ ہستیں، اودے انسانی آثاراناں آنی ڈی این اے ٹیسٹ بکنیں۔ اینیمیٹڈ بکنیں۔ اے آئی توکا تو 1 منٹ توکا درستیں فوٹواں جنریٹ بکن۔ اے آئی ٹول توکا برو، اشاں اینیمیٹڈ بکن، پشتا آنی شیمبل قصہ بجن، یوٹیوب ءَ ایر کن۔ اے پورے پرویز دست دوستو۔ I have to be the first immediate family, by my father, my mother, my sister, my brother. پوجاں پدا ہلک و ہنکین، راج راجے بلے جنگاں گپتا۔ نوں ما وتی اولی شاعر۔ مہرنگ منی لاڑیں گہار، سمی و بیبو دست گہار، شاہجی ءِ دنگیں نرمزار، سیما منی لاڑیں گہار، تو درونگلیں ارساں مگوار۔ محکمی ءَ دشت و کلبر داشتگاں، محکمی ءَ دشت و کلبر داشتگاں، آ کہ مرداں آہاں سنگر داشتگاں۔